Çok saygıdeğer Uygur TV izleyicileri, efendim biz tarihte gezintilerimize devam ediyoruz. Bu tarih Doğu Türkistan'ın, Şark Türkistan'ın tarihinde dolaşacağız. Bu tarihinde dolaşırken de yanımızda gerçekten kendi hayatı tarih olan bir tane büyüğümüz var. Bu büyüğümüzle biz tabii ki Şarkı Türkistan'ın 1900, daha doğrusu kendisi anlatsın. Biz hangi 1900'lere gideceğiz? Oradan neler size anlatacağız? İnşallah hep beraber, ben de sizinle beraber ilk defa dinleyeceğim. Tabii ki biz buraya misafir geldik. Bizi burada gerçekten çok samimi bir şekilde ağırladılar. Kazakistan'da gerçekten çok Uygurlar var ve Uygurlar gerçekten burayı kendi ana vatanları gibi seviyorlar ve burada gerçekten bütün istedikleri şekilde okulları var, medreseleri var, camileri var, mahalleleri var, medeniyet merkezleri var, radyoları var, televizyonları var ve gazeteleri var. Burada tabii ki bize ev sahipliği yapan özellikle büyüklerimize de biz Tursun Akamıza özellikle buradan çok çok teşekkür ediyoruz. Allah ondan razı olsun. Efendim şimdi yanımızdaki büyüğümüzün ismi Ham Raif Azimcan Hacı. ھە، روزى، بىزنىڭ چوڭ بوۋىمىز روزى، ئاقىسى روزى دەپ قويىدىغان گېپىمىز بار. ھە، ماشائاللا. ئاكا، ئۆزىڭىزنىڭ تارىخچىيى ھاياتىڭىزنى سۆيلەيۋېرىڭ. ھە، مېنىڭ ئۆزۈمنىڭ، ھە؟ ھە. ئەمدى باشلايمەن. ھە. ئەسسالامۇئەلەيكۇم. مەن ئەسلىدە 1925-يىلى مۇشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى قورام يېزىسى، قازاقىستانغا قاراشلىق قورام يېزىسىدا دۇنياغا كەلگەن. ئەمدى مەن 4 ياش ۋاقتىمدا سوۋېت كوممۇنىستلىرى قۇرۇلغان ۋاقىتتا ۋەتىنىم، نېمە، دادىمىز بىزنىڭكى دىنىي كىشى، يەنە ئاخۇنلۇقنى پۈتتۈرگەن ئادەمدى. دىنىي كىشىلەرگە بۇ كوممۇنىستلار تۈرلۈك سەۋەبلەر بىلەن ئۇلارنى رېجىم ئېلىش باشلىغان ۋاقىتتا، مېنىڭ 4 ياش ۋاقتىمدا بىزنىڭ ھەدىمىز، ئاكىمىز، مېنىڭ ئاكام، سىڭلىم تۆت بالىنى ئېلىپ، دادىمىز ۋەتەنگە چىقىپ كەتكەن. ۋەتەنگە بارغاندىن كېيىن دادىمىزنى بىزنىڭ ئىلى ۋىلايەتتىكى چوڭ مەھكىمە شەرئىيە، ئۇ بىزنىڭ دادىمىز ئوقۇغان ئادەم بولغانلىقتىن، شۇ ئىلى ۋىلايەتكە قاراشلىق توققۇزساراي ناھىيەسىگە قازى ئاخۇن قىلىپ بەلگىلەپ ئەۋەتكەندە، بىزنى دادىمىز تۆت بالىنى ئېلىپ، شۇ توققۇزساراي ناھىيەسىگە بېرىپ، شۇ يەردە 20 يىلغا يېقىن قازى بولۇپ تۇرغان. مەن شۇ قازىلارنىڭ ئۆيىدە چوڭ بولغان كىشىلەرنىڭ بىرىمەن. ماشائاللا. ئەمدى بىز توققۇزساراي ناھىيەسىدە مەن توققۇزساراي ناھىيەسىنىڭكى چولپان مەكتەپ دېگەن مەكتىپىدە ئۇيغۇرچە ئوقۇدۇم. ئۇنى 1900 قانچە، 1948-يىلغۇ دەيمەن. ئوقۇشنى پۈتتۈردۈم 18 يېشىمدا. 19 ياشقا ئۆتۈش يىلى ئۇ يەردە ئىنقىلاب باشلاندى. يەنى 44-يىلى. ئەۋەت. شۇ ئارىلىقتا ئىنقىلاب باشلاندى. ئىنقىلاب غەلىبە قىلغاندىن كېيىن، مەن توققۇزساراي ناھىيەسىنىڭكى ناھىيەلىك ھۆكۈمەتنىڭ باش كاتىپى مېنى چاقىرىپ، كۆچۈرگۈچ كاتىپ قويغانىدى. كۆچۈرگۈچ كاتىپ بولۇپ ئىشلەپ 5-6 يىل، 5-6 ئاي تۇرغاندىن كېيىن، يەنە 45-يىلغۇ دەيمەن. 45-يىلى مېنى ناھىيەلىك ھۆكۈمەت، نېمە، ناھىيەلىك ساقچى چاقىرىپ، شۇ ۋاقىتتا ناھىيەلىك ساقچىنىڭ باشلىقى ئابلا زاكىر دېگەن كىشى ئىدى. مېنى ئىلى ۋىلايەتتىكى 6 ئايلىق سىياسىي كۇرسىدا ئوقۇشقا ئەۋەتكەن. مېنى نېمىشقا 6 ئايلىق سىياسىي كۇرسىدا ئەۋەتتى ئۇ ئادەم، ساقچىنىڭ باشلىقى چاقىرىپ دېگەندە بۇ يەردە گەپ بار. مېنىڭ باشقا ئادەملەرنى ئەۋەتسە بولاتتىغۇ. مەن ئىشلەۋاتاتتىم كۆچۈرۈش كاتىپى بولۇپ. ئۇ چاقىرىش گەپ، مېنىڭ كىچىك ۋاقتىم مۇنداق بىر ئىش ئۆتكەن. ئەسلى توققۇزتارادا شۇ دادىمىز ئاخۇن بولۇپ تۇرغان ۋاقتىدا يەنە مېنىڭ 15 ياشلىرىم ۋاقتىغۇ دەيمەن. بىر كۈنى دادام چاقىرىپ ئۆيگە، زالغا ئىشىكنى ئېتىپ قويۇپ، ماڭا مانداق نەرسىنى كۆرسەتتى. ئۇ ۋاقىتلاردا ھەممە نېمە يوشۇرۇن بولاتتى. خىتايلار ناھايىتى قاتتىق تۇتۇۋاتقان ۋاق. شەرق ھەقىقىتى دېگەن ژۇرنال بىلەن قازاق ئېلى دېگەن ژۇرنالنى، ھېلىقى قازاق پراۋدا گېزىتىنى، قىزىل ئۆزبېكىستان دېگەن گېزىتنى كۆرسىتىپ، ئىشىكنى ئېلىپ قويۇپ. بۇنىڭدىن كېيىن مۇشۇ گېزىت، ژۇرناللارنى قاشتا تۇرىدىغان تۇرسۇن تايىر دېگەن كىشىمىز بار ئىدى. ئۇ مۇئەللىم، مۇدىر. ئەمدى سىراجىدىن دېگەن يەنە مۇئەللىم بار ئىدى. مۇشۇ ئىككىسى بىزنىڭ ئۆيگە ئېلىپ كەلدى. شۇلار كەلگەن ۋاقتىدا ئۇلار ئىشنى پۈتتۈرۈش ئۈچۈن، مۇئەللىم ئۇلار. ناھىيەلىك مائارىپقا ياكى بازارغا ئىشنى پۈتتۈرۈش ئۈچۈن چىقىپ كېتىپتۇ. شۇ ۋاقتىدا سەن ئاتلىرىنى، ئېگەرنى ئېلىپ، ئاتلىرىنى چۆپۈپ قوي، ئاندىن كېيىن ئېگەردە بىرىنچى ئىش توقۇم، تاش توقۇم، ئوتتۇرا توقۇم بولدى. ئوتتۇرا توقۇمنىڭكى ئىچىدە يانچۇق ياسالغان كىگىزدىن. شۇ يانچۇققا ئاشۇ ژۇرناللارنى، گېزىتلەرنى سېلىپ ئۇلار ئەكېلىدۇ. ئۇلار كەتكەندىن كېيىن دەرۋازىنى ئېتىپ قويۇپ، سەن شۇنى ئېگەرنى ئاستىدا ئاتنى چۆپۈپ قويۇپ قارىساڭ، شۇلار ئېلىپ كىردى. يە ئۇلار قازاق ئېلى پراۋدا گېزىتى ئەكېلىدۇ، يا بولمىسا شەرق ھەقىقەت، يا قىزىل ئۆزبەك دېگەن گېزىتنى ئەكېلىدۇ. ئەمدى مۇشۇ گېزىتلەرنى ئەكىرىپ مۇنۇ دادامنىڭ يوغان ئىشكاپى بار ئىدى. نۇرغۇن بىرەر يۈز كىتاب، دىنىي كىتاب بار ئىدى. مۇشۇ كىتابنىڭ ئارقىسىغا يوشۇرسا، ئوقۇساڭ ئىشىكنى ئېلىپ قويۇپ ئوقۇي. ئەمدى دەرۋازىنى ئېلىپ قويۇپ، ئېگەرنى ئېلىپ، بۇلارنى ئەكىپ، ئەمدى بۇنى، مۇشۇنى دەررۇ ئوقۇساڭ ئوقۇ، ئوقۇمىساڭ مۇشۇ كىتابلارنىڭ ئارقىسىدا ئورۇن كۆرسەتتى، شۇ قويۇپ قويسە، دەپ ماڭا تاپشۇردى. ئەگەر دەرۋازىنى ئېتمەستىن ئاچساڭ، بىرەر كىشى كىرىپ قالسا بولمايدۇ. ئەندىكىن سېنىڭدىن باشقا ئۆيىمىزدە ئاكام بار، ئەمدى ئانىلىرىمىز بار. سېنىڭدىن باشقا ھېچكىم بىلمىسۇن. ئەگەر بۇنى بىلدۈرۈپ قويساڭ، ئۆيدە بىرسى مېنىڭدىن كۆرسە دەپ ماڭا قاتتىق تاپشۇردى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەملەر كېلىدۇ. مېنىڭ 15 ياش ۋاقىتلىرىمدا. ماشائاللا. دەررۇ ئىككىسى مۇئەللىم. ناھىيەلىك مائارىپقا كېتىدۇ، يا بولمىسا بازارغا ئىش پۈتتۈرگىلى كېتىدۇ. مەن دەررۇ دەرۋازىنى تاقاپ قويۇپ، ئەندىن كېيىن ئاتلارنى ئېلىپ، ئېگەرنى ئېلىپ، ئەندىن كېيىن چۆپكە قويىمەن. ئەندىن كېيىن ھېلىقى يا قارىسام، شۇ يەردىن يا ئۆزبەك قىزىل گېزىتى يا بولمىسا شەرقىي ھەقىقەت يا قازاق ئېلى پراۋدا گېزىتى دېگەن گېزىتتە بىزنىڭ ئۇيغۇرچە تىلىمىزدا، سۆزىمىزدە بېسىپ ئالغان. ئەمدى ئۇنى ئۇلار قاياقتىن ئەكەلدى، ئۇنى مەن بىلمەيمەن، دادام بىلمەيدۇ. ئەمدى بۇنى قانداق تارقىتىش دېگەندە، دادام بىر كۈنى ماڭا مۇشۇ گېزىتنى ئىككىنى ئارقامغا باغلاپ، تاسمىنى ئېتىپ، مەن سېنى كۆتەرتىپ، ئابلۇكامنىڭكى مولدۇسخانغا ئاپار. نېمە، ئابدۇلكامنىڭ ئادەم بار بولسا، مۇنى مەن سېنى تىككۈزۈپ ئەكەل دېدى، دەپ ساقلاپ ئولتۇر. ئادەم يوق بولسا، ئابدۇلغا دەررۇ تاپشۇرۇپ بەر. ئۇ بىلىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن مۇشۇ مەسىلىنى بىرىنچى قېتىم بىر مەسىلىنى كۆتۈرۈپ، ئەمدى ئاشۇ بىر شەرقىي ھەق بىلەن قىزىل ئۆزبېكىستاننى بېلىمنى ئاقام باغلاپ قويدى. شۇنىڭ باردىم. بارسام بىر كىشىنىڭكى ئۆتۈكىنىڭ مىخلار ئۆتۈپتىكەن. ئەندىكىن سالام قىلىپ كىرىپ، ئەمدى ئولتۇردۇم. ئۇ مېنى ئانچە تونۇمايتتى. سەن كىم دېۋىدى، دەپ سورىۋىدى. مەن ئەزەمجانمەن، ھەمراقنىڭ ئوغلى دېۋىدىم. ھە، ئولتۇرۇپتۇ ئانداقسىمۇ، ھازىر تىكىپ بېرىمەن مۇنى تۆككەندە دېدى. ئۇ ئادەم چىقىپ كەتكەندە دەررۇ گېزىتنى بەردىم. ئۇ ئاستىغا مولدۇز ئاستىغا قويۇپ بىر پالاز باركەن، پالازنىڭ ئاستىغا ئۇنى دەررۇ يوشۇرۇپ ئۈستىگە ئولتۇرغان ئۈستىلىنى قويدى. ساقلىدى. ھە، شۇنىڭ بىلەن ئەندىكىن مەن قايتىپ كەتتىم. مەسىلىنى ئۇ تىكىپ بەردى، ئازراق يېرى باركەن، ئېلىپ كەتتىم. مۇشۇنداق ئۇسۇل بىلەن 3 يىل ئىشلىدىم. ماشائاللا. 3 يىل ئىشلەپ، ئاشۇ كەلگەندە ئاشتاق، ئاشۇنىڭ بىلەن ئاشتاق قىلىپ ئاپىرىپ يۈردۈم. ئەمدى ئۇنى كىم نەگە ئاپىرىدۇ، ئۇنى مەن بىلمەيمەن. دادام بىلمەيدۇ. كېيىن ئىنقىلاب بولدى. غۇلجىدا ئىنقىلاب نىلقىدىن باشلىنىپ، نىلقا غۇلجىنى ئاپتۇ، غۇلجىدا ئۇرۇش بولۇپتۇ دېگەن مەزگىللەردە مۇشۇ بىر، مۇشۇ ئابلا دېگەن كىشى بىلەن بىر قانچە ئادەملەرنى ساقچى قولغا ئېلىۋالدى. ئابدۇل كوممۇنىست دەيتتى، ئابدۇل كوممۇنىست، ئۇنىڭ بايچىسى ئەخمەت سېرىق دەيدىغان ئادەم باردى، ئەخمەت پۇچۇق دەيدىغان ئادەم باردى، زاماندىن دېگەن ئادەم باردى. ئاندىن كېيىن ئابدۇرېشىت مۇئەللىم، مۇئەللىمنىڭ ئايالى ھەلىمە مۇئەللىم، شۇنداق بىر قانچە كىشىلەرنى قولغا ئالدى. گۇمان بىلەن، پاكىت يوق. ئەمدى شۇلارنى قولغا ئالغاندىن كېيىن، ئۇ ھەلىمەم دېگەن كىشى، ئايال ئىككى قەۋەتكە، ئۇنىڭ دادىسى كەچتە دادامغا كېلىپ، ھەلىمەم ئىككى قەۋەتتى، ۋاقىت كۈنى توشۇپ قالغان. ئاپىسىنىڭ دېگىنىگە قارىغاندا ئۇششاق ئاغرىق بولۇۋاتاتتى. يەردە بوشىنىپ قالسا قىيىن بولدى. ئاخۇنۇم، سىز بېرىپ جۇجاڭدىن سوراپ باقسىڭىز بېرەمدىكىن دېۋىدى. دادام بېرىپ، ئاندىكىن ئايالنى ئېيتىپتۇ. ئۇ ئىككى قەۋەتكە ۋاقىت سائەت يېتىپ قالغانكەن. ئەمدى بۇلار نېمە بولسا بولسۇن، ئۇلارنىڭ جىنايىتىنى مەن بىلمەيمەن، سىز ئۆزىڭىز قولغا ئالغان ئادەم بىلىسىز. مۇنۇ ئايالنى مەن كاپالەتكە ئالاي. ئاندىن كېيىن ئابدۇل كوممۇنىست دېگەن ئادەمنىڭ ئۆزىنىڭ قىزىنى بىللە سولاپتىكەن. بۇ ئىككى ئايالنى ماڭا بەرسىڭىز، بۇلارنى قېچىپ كەتمەيدىغان، بۇلارنىڭ ھېچنېمە قىلمايدىغان ھەققىدە مەن كاپالەتلىك قىلىمەن دەپ، ئۇلارنى سوراپ، جۇجاڭ، ھە، ئاشتاقمىكەن؟ خىتايدا تەرجىمە ئارقىلىق، ھە، ئىككى قەۋەت ئاشۇنداقمىكەن؟ ئانداق بولسا ئۇلارنى مەن شۇ داخۇغا بېرەي دەپ، ئۇنى ئىككىسىنى چىقىرىپ بېرىپ، قالغانلىرى تۈرمىدە قالدى، قالغانلارنى ھەم سوراق قىلدىم، نېمە قىلدى. ئوتتۇرىدا بىر 3 كۈن ئۆتمەستىن خىتايلار قېچىپ كەتتى. ھەممىسى بوش قالدى ناھىيە. پۈتۈن خىتاي، ئۇ شۇ ئارىلىقتا غۇلجىدا ئۇرۇش بولۇۋاتىدۇ دېگەننى ئاڭلىغاندا خىتايلار، ئاشۇ باشلىقلار ئاياللىرىنى كۆنەس ئارقىلىق، يۇلتۇز ئارقىلىق قاراشەھەرگە ئەۋېتىۋاتقانىكەن. ئۇ توققۇزتارادىن كۆنەسكە باغلىنىدۇ، كۆنەستە ئارالتېپە، ئارالتېپىدە يۇلتۇزدا قالماقلار بار يەر، يۇلتۇزدا بىزنىڭ ۋەتىنىمىزدە يورغا ئاتلار، تىرپاتا ئاتلار چىقىدىغان يەر. موڭغۇللار ئاشتاق ئاتلارنى يېتىشتۈرىدىغان يەر. ئۇ يەردىن ئۆتۈپ قاراشەھەرگە چۈشىدۇ. شۇ ئارقىلىق قاراشەھەرگە ئەۋېتىۋاتقان بەزى سودىگەر خىتايلارمۇ، ئاندىن كېيىن ئۆزىدىن قورققانلار ھەممىسى شۇ ياققا ماڭغۇزۇۋاتقانىكەن. شۇ كۈنى ئەمدى نەچەللىك، ئاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى شەنجاڭلار بىر قانچىلار بىرلىشىپ شۇ ياققا قېچىپ كېتىپتۇ. ھېچكىمگە زىيان قىلماپتۇ. كېيىن ئۇ يەردە ۋەتەندە، نېمىدە، ناھىيەدە قالغانلار ئەتىسى ئۇنى بىلگەندىن كېيىن بېرىپ، ساقچىنىڭ قۇلۇپىنى بۇزۇپ، ئەندىكى يەردىكى ئادەملەرنى چىقىرىۋالدى. شۇنىڭدىن كېيىن شۇ كۈنىمىكىن، ئەتىسىمىكىن، غۇلجىدىن كەمىسە چىقتى. غۇلجىدىن كەمىسە چىققاندىن كېيىن، ئۇ كەمىسىلەر ئابلا زاكىرنى دېگەن كىشىنى ئېلىپ چىقىپتۇ، توققۇزتارا ساقچىسىغا باشلىق قىلىپ. ئابلا زاكىر كېيىنكى ۋاقىتتا ئۆلكىلىك ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن باشلىقى بولۇپ تۇردى. شۇ ئادەم ساقچىغا بېرىپ، ساقچى باشلىقى چىقىپ، ئۇ ئادەم زىياۋۇدۇن قاھار، مەھمۇد پەرماش دېگەنلەرنى ئېلىپ چىقىپتىكەن. زىياۋۇدۇن قاھارنى ساقچىغا كاتىپ قىلدى. مەھمۇد پەرماشنى ياماتو ساقچىنىڭ شۆبە ساقچىسى قىلدى، باشلىق قىلدى. ئەمدى ئۆزىمىزدە بىر مۇئەللىم باردى، نەجمىدىن دەيدىغان. ئۇنى مۇخۇر جىڭلاڭ دېگەن يەرگە شۆبە ساقچىنىڭ باشلىقى قىلىپ بەلگىلىدى. ئەندىن كېيىن توققۇزتاراغا مەخسۇم ھاجى دېگەن بىر ھاجى ئادەم باردى. ئۇ ساۋاتلىق ئادەم چىقىكەن. ئۇنى ھاكىم قىلىپ سايلاپ، ئەندىن كېيىن ھاشىر شاۋيۇ دېگەننى سوت قىلىپ سايلاپ كەتتى. شۇنىڭ بىلەن بىر قاتار ئەمدى ئىدارىلەرگە يېڭى باشلىقلار سايلاندى. يېڭى ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇلۇپ، ئۇيغۇرلارنىڭ قولىغا ئۆتتى. شۇ ۋاقتىدا مېنى ئوقۇتقان سىنىپ تەربىيەچىم بولغان قۇربانجان دېگەن كىشى باش كاتىپ بوپتىكەن. ئۇ، مەن ئەرەبچە خەتنى ناھايىتى چىرايلىق يازاتتىم. تام گېزىتلەرنى مەن چىقىراتتىم. ئۇ بىزگە سىنىپ تەربىيەچى بولغان. شۇ ئادەم دەررۇ مېنى چاقىرىپ كۆچۈرۈش كاتىپ قىلىۋالدى. كۆچۈرۈش كاتىپ قىلىۋالغاندىن كېيىن، مەن 6 ئاي ئىشلىگەندە، ئەندىن كېيىن ئابلا زاكىرى شۇ سىياسىي قانۇن مەكتەپكە مېنى ئەۋېتىۋەتتى، ئوقۇشقا ئەۋەتتى. نېمىشقا سىياسىي قانۇنغا مېنى ئوقۇشقا ئەۋەتتى دېگەندە، مېنىڭ ئاۋۇ 15 ياشتىن تارتىپ يەر ئاستى خىزمەت قىلغانلىقىمنى تۇرسۇن تاھىر باش ساقچىنىڭكى مەسئۇل كاتىپى بوپتىكەن ئابلا زاكىرغا، شۇ ھەمراخۇننىڭ بالىسى ئەزەمجاننى ئەۋەت دەپ تېلېفوندا ئېيتىپتۇ. بولمىسا ئۇ ئابلا زاكىر نەدىن بىلىدۇ؟ شۇنىڭ بىلەن ئەندىكىن مەن ساقچىغا 6 ئايلىق ئوقۇشقا بېرىپ، ئوقۇشنى پۈتتۈرۈپ، ئەندىكىن پراپورچىك، مانا، ۋاقىت پراپورچىك دەتتى، بىر بالداق، بىر يۇلتۇز. شۇنى ئېلىپ، ئەندىكىن ئېگزامدىن ئۆتۈپ، توققۇزتاراغا قايتۇرۇپ چىقىرىپ بەردى. ئابلا زاكىرى مېنى تەرگەۋ بۆلۈمىنىڭ ئورۇنباسارى قىلىپ خىزمەتكە بەلگىلىدى. ئۇ يەردە تەرگەۋ بۆلۈمىنىڭ باشلىقى يولداشكام دېگەن بىر زىيالىي ئادەم بار ئىدى. ئۇ زىيالىي ئادەم ئۆزىمۇ ناھايىتى ياخشى، جىق بىلىدىغان ئادەمدى. توققۇزتاراغا كۇبانكا بۇغداينى، ئەمدى بىر ۋاسا بۇغداينى يەرلەشتۈرگەن ئادەم. ئىلىم جەھەتى بىلەن خېلى ئۈستۈن ئادەم. شۇ ئادەم ساقچىنىڭ باشلىقى ئىكەندۇق. ئۇ ئادەم بىر يىل شۇنىڭ بىلەن بىللە ئىشلىدىم. بىللە ئىشلىگەندىن كېيىن ئۇ يولداشكام دېگەن ئادەم دېھقانچىلىق ئۈستىدە تۇرىدىغان ئادەمكەن، دېھقانچىلىق قىزىقىدىغان. مېنىڭ دېھقانچىلىق باشقا ئىشقا يارار ئادىمىم يوق. ئېتىز-ئېرىق ئىشلىرىم مېنىڭ ئاسقاپ قالدى دەپ ساقچىدىن سوراپ، ئەرز بېرىپ، ئەندىكىن مېنى ئورنىغا شۇ تەرگەۋ بۆلۈم باشلىقى قىلىپ، مۇقامبەك دېگەن بىر قازاق بالىنى ماڭا ئورۇنباسار قىلىپ بەلگىلەپ بەردى. شۇ يەردە 1947-يىلى ئاخىرغىچىلىك تەرگەۋ بۆلۈمدە تەرگەۋ ئىش قىلىپ يۆتكەپ ئەكەلدى. ئەمدى باش ساقچىنىڭ تۆتىنچى بۆلۈمىدە تەرگەۋ بۆلۈمى دەيدىكەن. شۇ بۆلۈمدە 6 ئاي ئىشلىگەندىن كېيىن، غۇلجا شەھەرنى باشقۇرىدىغان غۇلجا شەھەر باشقارما دېگەن بىر چوڭ ئىدارە قۇرۇلدى. ئەمدى ئۇ پۈتۈن غۇلجا شەھىرىنىڭ ئىشىنىڭ ھەممىنى ئىشلەيدۇ. ئۇنى باشقارما بولۇپ قويدى، ھۆكۈمەت بولمىغانلىقى سەۋەب، ئۇنى قۇرۇلتاي بىلەن كەلمەستىن بەلگىلەش بىلەن سايلانغان ئۈچۈن ئۇ ھۆكۈمەت دېمەيدىكەن-دە، شەھەر باشقارما دەيدىكەن. 70كە يېقىن كادىرلار باركەن. پۈتۈن غۇلجا شەھىرىنىڭ ئىشىنى ئىشلەيدىغان ئىدارە شۇ قۇرۇلۇپتىكەن، كادىر يېتىشمەستىن، ئەمدى ھەر بىر ئورۇندىن كادىر سوراپتۇ. مەن ئۆزۈممۇ ئەمدى ساقچى ئىدارە ئىيەگە يۆتكەپ، بۇ يەرگە يۆتكەيدىكەن، توققۇزتارىدىن تۇغۇنۇمدىكى بۇ يەرگە يۆتكەپ ئەكەلدى. بۇ يەردە بىر قانچە كادىرلارنى ناھىيەلەرگە يۆتكەۋاتىدۇ. مېنىڭ بىر ئۇچۇر كېلىپ يۆتكىسە، باغىم يوق-دە. ئەمدى شۇنىڭ ئۈچۈن بىر مەمۇر ئورۇنغا يۆتكىلىپ كەتسەم دېگەن ئويۇم بولۇپ يۈرگەن. كېيىن ئاشۇ تۇرسۇن تاھىر دېگەن ئادەم باش كاتىپتى. شۇ بىر مېنىڭ چىرايلىق خەت يېزىمنى كۆرۈپ يۈرگەن. چاقىرىپ، مۇشۇ ئىدارىگە سىزنى باش كاتىپ ئەۋەتسەك بارامسىز دەپ سورىدى. ئەمدى خىتاي كوممۇنىستلىرى كەلگۈچە شۇ يەردە باش كاتىپ بولۇپ ئىشلىدىم. ئۇ يەردە پۈتۈن شەھەرنىڭ ئىشىنى ئىشلەيدىغان، ئەندىكى غۇلجىدا شۇ ۋاقىتلاردا 50تىن ئاشۇق يېزا، مەھەللە بار ئىدى. شۇ مەھەللە باشلىقلىرىنىڭ ھەممىسىنى شۇ ئىدارە باشقۇراتتى. Sizin özünüz 1947 senesinde mi başkatip oldunuz? باش كاتىپ بولۇپ ئىشلەپ تۇرغىنىمدا، ئەمدى غۇلجا شەھىرىدە 1949-يىلى 10-ئاي ئوچۇرسىغۇ دەيمەن، خىتايلار بېسىپ كەلدى. ۋەتەننى بېسىۋالدى. شۇ ۋاقىتتا ۋەتەننى بېسىۋالغان ۋاقىتتا ئۇنىڭ ئالدىراق ئەخمەت ئەپەندىملەر دېلېگات كەتتى دېگەن، ئەخمەت ئەپەندىلەرنى دېلېگاتقا ئۇزاتقانلىقىنى ئاڭلىغانىدۇق. ئەخمەت ئەپەندى دېلېگات بېيجىڭدا ئېچىلغان قۇرۇلتايغا باردىكەن دەپ، ئىسھاقبەگ، گېنېرال ئىسھاقبەگ، گېنېرال لېيتېنانت، ئاۋۇ قازاقنىڭ ئېتى نېمىدى؟ ئاندىن كېيىن ئابدۇكېرىم ئابباسوف، ئاندىن كېيىن ئابدۇغېنى، ئابدۇرېشىت دېگەن مۇخبىر، شۇلار بىرلىشىپ، بۇ سوۋېت ئىتتىپاقى ئارقىلىق ئاندىن كېيىن بېيجىڭغا بارىدىغان بولۇپ كەتكەنىكەن. شۇنداق ئۇلار كەتتى. ئۇنىڭغا ئەخمەت ئەپەندىنىڭ ئورنىغا سەيپىدىن ئەزىزنى قويۇپ قويۇپتۇ. سەيپىدىن ئەزىز قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن ئوتتۇرىدا قانچە ۋاقىت ئۆتتى، ئۆتكەندىن كېيىن بىر كۈنى ئەتىگەندە، ئۇ ۋاقىتتا غۇلجىدا دادام ۋاقىت ئاياقتىكى ئىشنى تاپشۇرۇپ، غۇلجىغا دىنىي جەمئىيەتنىڭكى ئەۋقاپ بۆلۈمى باشلىقى بولۇپ قايتىپ كەلگەن. غۇلجىدا ئەتىگەندە بامداتتا يېنىپ كىرىپ، ناھايىتى خاپا، ئاندىن كېيىن ئۆزى چۈشكۈن ھالدا. ئاڭلىدىڭمۇ سىلەر؟ ئەخمەت ئەپەندى ئاۋارىغا ئۇچراپتۇ. ئەمدى بارغانلار سوۋېت ئىتتىپاقىنىڭ ئۈچ پروفېسسورى قوشۇلۇپ، ھەممىسى ئېرتۇسكا دېگەن يەردە تام بۇلۇتكە، بۇلۇتلۇق كۈنىكە، تاغقا ئۇرۇلۇپ كېتىپ، ئاۋارىغا ئۇچراپ ۋاپات بوپتۇ دېدى. بۇ مەسىلە پۈتۈن ھەممە يەرگە يېيىلدى-دە، خەقلەر بۇنىڭغا ئىنانمىدى. بۇنى ئاتەي يوقىتىۋەتتى دېگەن گەپ بىلەن، ئەمدى ئۇنداق يوقىتىۋەتتى دېگەن بىلەن نېمە قىلالايدۇ؟ شۇنىڭ بىلەن شۇ ئارىلىقتا خىتاي بېسىپ كېلىپ، ئۈرۈمچىگە ئورۇنلاشقان ۋاقتى ئىدى. ئۈرۈمچىگە بېسىپ كەلگەن خىتايلار ئۈچ گېنېرال ئارقىلىق ئۈرۈمچىنى باستى. ۋاڭ جىڭ، ئەنە ۋاڭ ئەنماۋ، ئەنە يەنە بىرسى لى بىر نېمە دېگەن ئادەمدىغۇ. شۇ ئۈچى باشلاپ كەلدى خىتايلارنى. ئەمدى شۇ ۋاقتىدا غۇلجا شەھىرىگە ئەمدى بۇ ئايرىم مۇستەقىل تۇرۇپ ئۆگىنىپ قالغان يەر، بۇ يەرگە كۈچلۈك ئادەم كېلىشى كېرەك دەپ ئويلىدىمۇ، ۋاڭ جىڭ ئەڭ شۇ گېنېراللارنىڭ باشلىقىكەن، شۇ بىر تۈركۈم ئۆزىنىڭ كېرەك ئەسكەرلىرىنى ئېلىپ غۇلجىغا يېتىپ كەلدى. غۇلجىغا كېلىپ، غۇلجىدا چوڭ سەيپىدىن ئەزىز بار، چوڭ يىغىن ئاچتى. يىغىن ئېچىپ، يىغىندا ئاشۇ نېمىلەر، ۋەكىللەرنىڭ ۋاپات بولغىنى، ۋەكىللەرنىڭ ۋاپات بولغانلىقىنىڭ ئەھۋالى، ئۇنى ئىزدەشتۈرۈۋاتقانلىقى، ئۇنى تېپىپ ئەكېلىدىغانلىقى، شۇ ھەقتە سۆز سۆزلەپ، ئاندىن كېيىن ماتەم بىلدۈرۈپ، ئۇنىڭدىن كېيىنكى دوكلاتىدا بىز خىتايلار بۇ يەرگە كەلگىنىمىزدە، بىز بۇ يەرگە ئۇزۇندىن بېرى ئۇيغۇرلارنى خىتايلار باشقۇرۇپ كەلدى. شىنجاڭدا شېڭ شىسەي باشلىق، بۇ يەرگە خىتايلار كەلگەن، خىتايلار ئۆزلىرىنىڭ يانچۇقىنى تولۇقلاشقا كېلىدۇ. ئۆزلىرى ئۈچۈن باي بولۇش ئۈچۈن كېلىدۇ. بىز كوممۇنىستلار ئۇنداق ئەمەس. كوممۇنىستلار خەلق ئۈچۈن ئىشلەيمىز. بىز 10 يىل ئىشلەپ بەرگەندىن كېيىن، ئاشۇ كونا ھۆكۈمەتنىڭ قىلغان ئىشلىرىنى بىز قەرزنى تۆلەپ ئەمدى كېتىمىز دەپ، مانداق مايلىق سۆزلەر بىلەن ئۇ كېلىپ دوكلات قىلدى-دە. مۇشۇ دوكلاتنى ۋاڭ ئەنماۋ قەشقەردە، ئۈرۈمچىدىكى گېنېرال ئۈرۈمچىدە ئاشۇ دوكلاتنى بىز 10 يىلدىن كېيىن قايتىپ كېتىمىز. ئاڭغىچە خىتاي گومىنداڭنى كەلتۈرگەن سىلەرگە بولغان زىيانلىرىنى بىز تۆلەيمىز. بىز كوممۇنىست، بىزنىڭ كوممۇنىستلار خەلق ئۈچۈن ئىشلەيدۇ دەپ. ئەنە شۇ ۋاقتىدا بۇلارنىڭ ھىيلىگەرلىكى كوچىدا ئاشۇ بەزىدە ئۇچۇشۇپ قالسا، يۈكلىرىمىز كۆتۈرۈپ بېرىدۇ. ئاندىن كېيىن خەقلەرنىڭ قوراللىرىنى سۈپۈرۈپ بېرىدۇ. قار ياغسا، قارلىرىنى ئېتىپ تالاغا چىقىرىپ بېرىدۇ. ئوبۇرلىرىنى تازىلاپ بېرىدۇ. ئاندىن كېيىن خىتاينىڭ يەنە بىر ئىشى، پۈتۈن ئىمام، ئاخۇن، موللىلارغا بىردىن چاي تاقاتتى. ئەڭ ئاۋۋال. كوممۇنىستلارمۇ، كوممۇنىستلارمۇ چاي تاقاتتى؟ ئىماملارغا، ئاخۇنتلارغا. ھە. ناسىل ئوراسى؟ ئالداش كېرەكتە خەلقنى. ئاندىن كېيىن ھەر يىلى پۈتۈن غۇلجا شەھىرىگە نەچچە قورا مالنى ئەكېلىدۇ. ئىمام، ئاخۇن، كادىر، ئىختىيار قىلغانلار قۇرا ھېيتتا قۇربانلىققا. ماشۇنداق قىلىپ 3 يىل ئۆزىنى ياخشى دېگۈزدى-دە. ياخشى دېگۈزۈپ، ئاندىن كېيىن ئاستا-ئاستا، ئاستا-ئاستا، ئاندىن كېيىن بېسىم ئىشىنى ئىشلەتكەن باشلىدى. ئەمدى شۇ، كېيىن شەھەر باشلىقىمۇ يېپىلىپ كېتىپ، شەھەرلىك ھۆكۈمەت بولۇپ قۇرۇلغاندا مېنى تۆتىنچى رايونغا رايون باشلىقى قىلىپ ئەۋەتتى. مەن تۆتىنچى رايون تەشكىللەشتۈرۈپ، 2 يىل ئىشلىدىم. 2 يىل ئىشلىگەندىن كېيىن ئۈرۈمچىدە مەمۇرىي كۇرسىغا ئەۋەتتى. مەمۇرىي كۇرستا 1 يىل تۇرۇپ، ئوقۇپ قايتىپ كەلگەندىن كېيىن مېنى ئىككىنچى رايونغا رايون باشلىقى قىلىپ ئەۋەتتى. شۇ ۋاقىتتا مېنىڭ ياش ۋاقتىم، ئالتە رايون باردى. رايونلارنىڭ ئىچىدە ھەممىسى بۇرۇنقى مۇئەللىملەر، كونا مۇئەللىملەر، چوڭ كىشىلەر، شۇلارنىڭ ئارىسىدا ياش مەندىم. ئۇ رايون ئۆزىمۇ ناھايىتى چوڭ رايون. شۇ رايوندا ئىشلەپ تۇرغان ۋاقتىمدا بىز ئىشلەپ چىقىش كادىر بار، ئىشلەپ چىقىش كادىر ئىككىمىز ئۇ دۆڭمەلنىڭ ئايىغىدا ھاجى بولۇس مەھەللىسى دېگەن مەھەللە بار. شۇ مەھەللىدە خەقلەر ئاڭغىچە ھەممىسىنى كوممۇنا قىلىۋالدى. كوممۇنا بولۇپ كەتتى. ئاندىن كېيىن كوممۇنا بولغاندا پۈتۈن ئىشلەپچىقىرىش ھەممىسى بىرلەشتى. شۇ ۋاقتىدا بىز زۇنۇن قارى دېگەن ئىشلەپچىقىرىش كادىرىمىز ئىككىمىز تەرەققىياتىدا بىر 10 گېكتارلىق يەرگە باغ قىلايلى دەپ پىلان قۇرۇپ، غۇلجىنىڭ يەرلىرى شۇنداق مۇنبەت يەرلەر، شۇ تاغقا قاغا مىلەپ 1 سېنتنېر ئاش دەسسە 100 سېنتنېر. بىر يىلى، ھەمىشە گېزىتلەرگە ئېلان قىلىپ تۇرىدۇ بۇنى. بىر يىلى 1 سېنتنېردىن 110 سېنتنېر ئاش ئالغانلىقىنى گېزىتلەردە كۆرگەنمىز. چەتتىن 50، 60، 70 سېنتنېر ئاشلىق ئالالايدۇ. ھۆلچىلىك ئانچە بولماي، نورمال بولغان يىللىرىمۇ 1 سېنتنېردىن 40، 50، 30، 40 سېنتنېر ئاشلىق ئالىدۇ. مۇنداق، ئۇ ئاشلىق قاراڭ، يامغۇرنىڭ، قارنىڭ نېمىگە تېرىپ ھېچ قىلمايدۇ، بېرىپ ئورۇپ يىغىپلا ئالىدىغان گەپ. مانداق مۇنبەت يەرلەر قەيدە بولسۇن، خىتايلار شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەرلەرنى ھەممىنى تارتىۋالدى مانا. بېسىۋېلىپ، مۇشۇ يەرلەر ھەممىسى خىتايلارنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. غۇلجا شەھىرىدە رايوندىن مېنى يۆتكەپ، ئاندىن كېيىن شەھەرلىك ھۆكۈمەتنىڭ ئىسلاھات بۆلۈمى باشلىقى قىلىپ ئەكەلدى. شەھەرلىك ھۆكۈمەتنىڭ ئىسلاھات بۆلۈمى ئىشلەيدىغان ئىش دېھقانچىلىق. بايىقى ئاگرار تېخنىكلار ئىشلەۋاتقان دېھقانچىلىقنى شۇ ئىسلاھات بۆلۈمىنىڭ ئىشى، شەھەر قۇرۇلۇشى ئىسلاھات بۆلۈمىنىڭ ئىشى، ئاندىن كېيىن شەھەردە يول، كۆۋرۈك ياساش، ئاندىن كېيىن شۇ يىللىرى باياندايغا تاش يول سېلىش، ئەمدى ئايدىڭنىڭ يولىدا دەريا تاش يول قىلىش، ئاندىن كېيىن توپىداڭ تاش يول قىلىش، يېڭىھايات تاش يول قىلىش قاتارلىق ئىشلار ئارقا-ئارقىسىدىن چىقتى، تاپشۇرۇلدى. ئىسلاھات بۆلۈمىنىڭ مەسئۇلىيىتىگە شۇنى خەلقنى سەپەرۋەر كەلتۈرۈپ ئىشلىگەن ئىشلار. ئاندىن كېيىن شەھەرنىڭكى پۈتۈن پادىكالىسىنى ئورۇن تېپىپ، ئۇنى باققۇزۇش، ئۇنى سۈنئىي ئۇرۇقلاندۇرۇش، ئەندىكى شەھەرگە سۇ كەلتۈرۈش، شەھەرنى زىننەتلەش، ئەندىكى شەھەردىكى يېڭى قۇرۇلۇشلارنى باشقۇرۇش، ئاندىن كېيىن ھۆكۈمەتنىڭ خىتايدىن قالغان مۇسادىرە جايلارنى، مۇسادىرە دۇكانلارنى باشقۇرۇش. ئۇ ۋاقىتلاردا سودا ئىدارە دېگەن ۋاقىتلار تېخى قۇرۇلمىغان. شۇلارنىڭ ھەممىسى مۇشۇ شەھەرلىك ھۆكۈمەتتە خەلق بۆلۈم، ئىشچىلارنى تەمىنلەيدىغان، خەلق بىلەن مۇئامىلە قىلىدىغان، مائارىپ بۆلۈم مۇئەللىملەر بىلەن مۇئامىلە قىلىدىغان، سېھىيە بۆلۈم دوختۇرلار بىلەن مۇئامىلە قىلىدىغان، مالىيە بۆلۈم، شۇنىڭدىن باشقا قالغان ئۇلارنىڭ ھەممە ئىشلىرى بار، قالغان ئىش ئىسلاھات بۆلۈمى ئىشلەيدۇ. شۇ ئىسلاھات بۆلۈمىدە مەن ماشاق كەتكۈچە 47، 60-يىلغا ئىشلىدىم ھەتمەن. 60-يىلدىن كېيىن بوشاپ، ئاندىن كېيىن ئاتا-ئانام ماشاققا چىقىپ كەتتى. شۇنىڭ بىلەن مەن 61-يىلى قىشتا ۋەتەندىن بۇ ياققا قايتىپ كەلدىم. سىز ئۆزىڭىزنىڭ تويىڭىز نەچچە يىل بولدى؟ ھە، مەن ئۆيلەنگىنىم توققۇزساراي ساقچىدا مەن 47-يىلى 22 ياشقا كىرگىنىمدە، 47-يىلى ماينىڭ 49-يىلى چۈشتىن كېيىن مېنىڭ نىكاھىم بولغان. ھە، ماشائاللا. شۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ ئايال بىلەن تۇرمۇشتا ئۆتتۈم، بىر ئايال بىلەن. بىز 11 بالىلىق بولدۇق. 11 بالىدىن بىر ئىككى قىزىمىز، بىر ئوغلىمىز كىچىكىدە ۋاپات بولۇپ كەتتى. بەش ئوغۇل، ئۈچ قىز چوڭ قىلدىم. ھازىر ئوغۇللىرىمنىڭكى چوڭى 66غا كەلدى. ھازىر كەنجىسى مۇشۇ ئۆينىڭ ئىگىسى 49 ياشتا. ئەمدى سەككىز بالام بار. ئاللا بارسۇن. ئەمدى بەش ئوغۇل، ئۈچ قىز. ئۈچ قىز. ئەمدى 16 نەۋرەم بار. ئەمدى 17 چەۋرەم بار. ئەۋرەڭىز بارمۇ؟ چەۋرە. ئەمدى تېخى ئەۋرە كۆرمىدىم. كۆرمىدىڭىز. ئەمدى ئاللا ئۇنى، ئاللا بىلىدۇ. ئىنشاللا. ئەمدى بالىلارنىڭ ئىش ۋاقتى ناھايىتى ياخشى. ئەمدى چوڭ ئوغلۇممۇ كېلىنى ئىككىلىسى ھاجى. ماشائاللا. مېنى ئۇلار بىلەن ھەيران بارغان. ئۇلار ھاجى. ئەنە ئۇلارنىڭكى كۈيئوغلى قۇدىلىرىمۇ ھاجى. مېنىڭ نەۋرەم، ئۈچىنچى ئوغلۇمنىڭ بالىسى رۇستەم، ئۇمۇ ھاجى. ھاي، ماشائاللا. بىزنىڭ بالىلارنىڭكى چوڭ ئوغلۇم، ئوغلى، قىزى، كېلىنى، ئۆزلىرى ھەممىسى نامازخان. ئەمدى ئىككىنچى، ئۈچىنچى ئوغلۇم ھەممىسى كېلىنى، بالىلىرى ئۆزلىرى ناماز ئوقۇيدۇ. ئۇلار بىر يىل تەييارلىق قىلىۋاتىدۇ، كېلەر يىلى ھەرەم بارىمىز دەپ. ئەمدى مېنىڭ مۇنۇ قولۇمدىكى مۇنۇ بالام. مانا مۇنۇ ئاۋۇ ئۆيدىكى تۆتىنچى ئوغلۇم، بۇ بەشىنچىسى. ئىككىسىگە مانا قورا كەڭ بولغاندىكىن ئىككىسىگە بۆلۈپ بەرگەنمەن. بۇلار ئىككىسى بىللە ئولتۇرىدۇ. ئاۋۇلمۇ ئەر-ئايال ئىككىسى، ئىككى ئوغلى بار. ناماز ئوقۇپ، روزا تۇتىدىغان، بىرى ئىنستىتۇتنى تۈگەتتى، بىرى ئىنستىتۇتتا ئوقۇۋاتىدۇ. ئەمدى بۇ بالامنىڭمۇ كېلىنىمىز ناماز ئوقۇيدۇ. ھازىر نەۋرە كېلىن ئالدۇق، نامازخان. قىزى ئىنستىتۇتتا ئوقۇيدۇ، ناماز ئوقۇپ، روزا تۇتىدۇ. بۇ ئۆيدە. ئاشۇنداق قىلىپ، بالىلىرىمىزدىن 90% ناماز ئوقۇپ، روزا تۇتىدىغان، ئېتىقاد قىلىدىغان بالىلار، 10% يەتمەيدىغىنى بار. ئەمدى مۇنۇ ھازىرقى مۇنۇ قولۇمدىكى بالام ناھايىتى ئەمگەكچى، ياخشى، مۇشۇ قورانى، كىچىككىنە قورا مانا. كىچىككىنە قوراغا 20 تۈرلۈكتىن ياڭزا ئەتىرگۈلى بار. ئەمدى ئەشەگە ئۈچ، تۆت، توققۇز چۆنەك قۇلۇپلۇق قىلىپ بالىلىرىغا يىلدا ئىككى قېتىم بېرىدۇ، بالىلىرىغا تەمىنلەيدۇ. ئەتىياز فېۋرالدا پەمىدۇر، تەرخەمەك، چەيز، لازلارنى قاچىغا تېرىيدۇ. كېيىن چىقىرىپ مۇشۇ يەرگە تىكىپ، يازىچە ئۆزىنىڭ كۆكتاتىنى يەيدۇ. جاڭدۇ دېگەن نەرسىنى يازدا بۇلار سېتىۋالمايدۇ. مۇنۇ يېقىندا بىر ئىككى يىل بولدى، بۇ باغقا، ئارقىسىدا باغى بار. ئابرىكوس، ئاق ئۆرۈك، ئاندىن كېيىن شاپتۇلا، ئالگرات، نەشپۈت، شۇنداق بولغانلارنىڭ سىرتىدا بىر يىلدا ئىككى قېتىم ھوسۇل بېرىدىغان شاپئۈجۈم تىكتى. ئۇ ئېسەنگە بولسا، ئاندا ئېسەنگە مۆگە بېرىدۇ. ئاندىن كېيىن مالىننىڭ باراڭ يامىشىدىغىنى باركەن. ئۇ بىراز بوش ئەمەس، چىڭراق بولىدىكەن. نۇرغۇن ھوسۇل بېرىدىكەن. بۇ يىل ئۇنى تىكتى. ھەم كېلەر يىل ئۇ مەھسۇلات بېرىدۇ. ئاكا، سىز قانچە يىل شەرقىي تۈركىستاندىن چىقتىڭىز؟ ھە. مەن 1961-يىلى چىقتىم. نېمىشقا چىقتىڭىز؟ بايا مەن ئېيتتىمغۇ، خىتايلار كېلىش بىلەن بىللە ئۇيغۇرلارنى بىرىنچىدىن گىراژدان بىز، سوۋېت گىراژدان بولغان. ئىككىنچىدىن، ئۇ خىتايلار سەۋەبسىز جازالاش، كۈرەش قىلىش، زۇلۇم قىلىش؟ ھوقۇق بەلگىلەپ قويدى، ھوقۇق بەرمەيدۇ. ئاشۇ خىتاينىڭ دېگىنىنى قىلىش كېرەك، بولمىسا ئۇنى ئىش قىلدۇرمايدۇ. ئاشۇنداق قىسىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭ سىرتىدا نورما قىلىۋەتتى. نورما يەتسە يېتىدۇ، يەتمىسە يەتمەيدۇ. مۇشۇنداق قىستاشلار تەرىپىدىن ئاندىن كېيىن مەن بالىلارنى ئېلىپ قايتىپ چىققىنىمدىكى گەپ شۇ. قانائەتلىك بولدىمۇ؟ بولدى، بولدى. ۋەتىنىڭىزنى ئۆزلىدىڭىزمۇ؟ مەن ۋەتەننى قايتىپ كېلىپ، 61-يىلى باغۇم كەلمەي، خەقلەر باردى، باغۇم كەلمەي يۈردى. كېيىن مەن ھەرەمگە 2007-يىلى بېرىپ كەلدىم. كېلىپ، ئاندىن كېيىن ۋەتەنگە بارايچۇ دەپ ئۈمىد قىلىۋىدىم. ئاڭغىچە بۇ قازاقىستاندا ھېلىقى دۇنيا يىغىنى، ياشلارنىڭ بولدىغۇ. ئۇ يىللىرى رۇخسەت قىلماي قالدى. شۇنىڭ بىلەن 2009-يىلى ۋەتەنگە باردىم. 50 يىلدا بېرىپتىمەن. 50 يىل توشقاندا. ۋەتەنگە باردىم، ۋەتەنگە بارسام، ۋەتەندە پۈتۈن ئىشنىڭ ھەممىسىنى خىتايلارنىڭ قولىدا. ئەمدى ئۇيغۇرلارمۇ باركەن، ئەمدى ئۇيغۇرلارمۇ ئەمدى ئۇنى ئۆز ھوقۇقى دېگىلى بولمايدۇ. مەن بايا يۇقىرىدا ئېيتتىم، توقسارا ساقچىدا ئىشلىگەنلىكىمنى. مەن ۋەتەنگە بېرىپ توقسارانى كۆرەي، چوڭ ئايرىم دەپ توقساراغا ناھايىتى ئالدىراپ باردىم-دە، بېرىپ تۇغقانلارنىڭ ئۆيىگە چۈشتۈم، ئەتىسى يەرگە تىزىمغا ئالدۇرغان ئىشىكەن. ساقچىغا بارسام، ساقچىدا بىر خوتۇن ئولتۇرۇپتۇ. بۇ توقسارادا سەن ۋىلايەت ساقچىنىڭ قەغىزىنى ئەكەلمەيسەن، رايوننىڭ ساقچىسى قەغىزىنى ئەكەپسەن، ھازىر كەت دەپ قوغلىدى. مەن دەيمەن، ۋاي توۋا، بۇ مېنىڭ ئىدى، سېنىڭ بولدى، سېنىڭ بولدى، دورا بولدى دەپ، بۇرۇن بۇ ساقچىلارنى بىز باشقۇرغان، ئەمدى بۇ خىتايلارنى ئېلىپ كەتكەن دەپ، شۇ بىر سوتكا تۇردۇم، ئۇنىڭ ياغى ئانچە-مۇنچە تۇغقانلارنى كۆردۈم-دە، قايتىپ كېلىپ، غۇلجىدا چاپچال دېگەن، نېمە، چاپچال ناھىيەسىگە قاراشلىق جاغىستايدا قېلىپ قالغان ئاكامنىڭ بالىلىرى بار ئىدى. ئالتە قىز، بىر ئوغۇل. شۇلارغا بېرىپ شۇ يەردە 3 كۈن تۇرۇپ، ئەمدى قايتىپ كېلىپ، ئىسلامۇز دېگەندە تۇغقانلىرىم بار ئىدى، ئىسلامۇز تۇرۇپ، ئەمدى قايتىپ كەلدىم. ئەمدى كۆڭلۈڭ سۇ ئىچمەيدۇ يەگانە، ئۆزۈڭنىڭ دۆلىتى دېگىلى بولمايدۇ. قارايدىغان بولسا، بازارنىڭ ھەممىسى، ئىشلەۋاتقان كىشىلەرنىڭ ھەممىسى، قەيەرگە بارسا ھەممىسى خىتاي، بىراق سودا سېتىقلاردا ئەنە ئۇيغۇرلار بار. ئەنە ئۇ ئۇيغۇرلارنىمۇ قول قويۇپتۇ، بىراق ئۇنىڭ ھوقۇقى يوق ئۇيغۇرلار. باردىم، ئاشۇنداق قىلىپ كۆرۈپ كەلدىم. ئەمدى مەن بايا يۇقىرىدا ئېيتتىم، باغ قىلغان باغنى. شۇ باغ توغرۇلۇق مەن باشقىلاردىن ئۆزۈم بارمىدىم. سوراپ كۆرسەم، ئۇ باغنى خىتايلار ئىچكىرىدە ئادەملەرنى كۆچۈرۈپ چىقىش ئۈچۈن باغنى بۇزۇپ ئۆي سېلىۋېتىپتۇ. خەلق، غۇلجا شەھىرىدىكى خەلقلەر نارازىلىق قىپتۇ، نارازىلىق قىلسا ئۇنىڭغا ھېچقانداق جاۋاب بەرمەپتۇ. بۇرۇن ماۋزېدۇڭ شۇنداق دەپ دېگەن. خەلقنى ئۆگىنىپ، خەلققە ئىشلەيمىز دەپ. ھازىر خىتايلار خەلقنى ئۆگىنىپ ئەمەس، خەلق ئۈچۈن ئىشلەيدىغان ئەمەس. ئۆزى بىلىپ، ئۆزى ئىشلەپ، ئەگەر ئۇنداق دېگەنلەرنى جازالايدىغان بوپتۇ. ماۋزېدۇڭنىڭ ئەپتىباشىرى ئەمدى ئېچىلىپتۇ. ئاشۇنداق قىلىپ، ئۇ باغنى خەلق ناھايىتى قاتتىق نارازىكەن، بۇزۇپتۇ. ئەمدى مەن جاغىستايغا چىققىچە يولدا مانداق نەرسىلەرنى كۆردۈم. ئۇ دەريانىڭ ئېقىدا كېمىدە ۋاقىت كېمە بار، ھازىر كۆۋرۈككە، كۆۋرۈكتە ئۆتكەندە ئىياق پۈتۈنلەي شۇ سۇمۇل، ئالتە سۇمۇل، يەتتە سۇمۇل دەيدۇ، شىۋەلەر بار يە، شۇ ياققا بارغۇچە بوش بىكار تۇرغان سازلىق، ئاندىن كېيىن ئوت-چۆپ بار، قومۇشلۇق يەرلەردە. ھازىر شۇ يەرلەرگە دەريادىن ئۆتكەندىن كېيىن سالغان جاينىڭ نۇرغۇنلىقىغا ئىككى قەۋەت، بەش قەۋەت قىلىپ، شۇنچىلىك نۇرغۇن جاي. ئاندىن كېيىن يالان قەۋەت خىتاي فورمىسىدا سالغان ئۆيلەر شۇنچىلىك نۇرغۇن. ئەمدى بەرى بىكار تۇرۇپتۇ. مېنى بىر تېكساس بالا، ئۇيغۇر بالا چىققان. ھەي، بۇ ئۆيلەرنى نېمىگە سالدى؟ بۇنى نېمە قىلدىكەن دەپ سورىسام، خەققە سېتىپ بېرىدىكەن دېدى. ھەي، ئەخمەق، بۇ ئۆيلەرنى خەق سېتىۋالامدۇ؟ كىم سېتىۋالغۇدەك؟ ئىشىكىدىن چىققانلارغا تەييارلاپ قويغان ئۆي دەپ، ئۇنىڭغا شۇنداق دېدىم. ھازىر ئاڭلىسام، شۇ ئۆيلەرگە ھەممىسىگە خىتايلار كەپ، خىتايلارنى ئورۇنلاشتۇردى دەيدۇ. نۇرغۇندىن نۇرغۇن ئۆي. بىز ئۆز ۋاقتىدا توققۇزتارادا ئۇ ياش ۋاقتىمىزدا ھېلىقى ئۇ ئوۋلاپ چىقىدىغان جاڭگاللىق بار ئىدى. قايتقان ۋاقتى شۇ يەردىن ئۆتۈپ قالدۇق، شۇ يەر دېدى. شۇ يەرگە خىتاينىڭ چۈشكەن مەھەللىسى ھەيران قالىسىلەر. شۇنچىلىك نۇرغۇن. خىتايلار ئەتەۋىر كېلەچەكتە ۋەتەندە ئۇيغۇرلارنىڭ سانىدىن ئېشىپ كېتىدۇ، ماشۇنداق توشۇسا. تۈركۈم، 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 تۈركۈم چىقىۋاتقان. ئەمدىكى ئۇلارغا ئىش بار، ئۇيغۇرلارغا ئىش يوق. شۇنداق بولۇۋاتقان. ھازىر ئەمدى يېقىندا بىر بالا كەپتىكەن، ئۇيغۇرلارغا ئىش بېرىۋاتىدۇ، ئىشلەۋاتىدۇ، ئاق كۆك دېدى. Şimdi sizin özünüzün vatanı görmek arzunuz var mı? Orada yaşamak arzunuz var mı? قانداق؟ Şarkı Türkistan'da. ۋاي، ئارمان بولماي، بىزنىڭ ۋەتەن دېگەن. Vatanda yaşamak armanınız var mı? ئارمان بولماي، قارا، مەن مانداق سۆزلەپ بېرەي. بىزنىڭ توققۇزتارا ناھىيەسى ئەسلىدە يارىم چارۋا، يارىم دېھقان دەپ ئاتايدۇ توققۇزتارا ناھىيەسىنى. ئەمدى توققۇزتارا ناھىيەسىدە مۇشۇ تۇرسۇن دەيدۇ، كېيىن دەيدىغان گەپ بار. مۇشۇ قازاقىستاندىن كۆچۈپ چىققان ئۆز ۋاقتىدا بىر ئىنقىلابتا نۇرغۇن قازاقلار ئېلىۋېلىپ چىقىپ ئورۇنلاشقان. شۇ قازاقلاردىن ئېرىكۋاي دېگەن ئاۋۇلسى بار، ئاۋۇل بار. ئېرىكۋاي ئاۋۇلدىنكى مال چارۋىسىنى ئېيتسام، 40 مىڭ، يىلقىسى 40 مىڭ بار. قويدىن نەچچە يۈز مىڭ، ئات كالىماياق تۇرسۇن. ئېرىكۋاي دېگەن بۇ دەريانىڭ بۇ كۈنپېتىش تەرىپىدە قىشلايدۇ. دەريانىڭ، تېكەس دەريانىڭكى كۈنچىقىش تەرىپىدە يايلايدۇ. ئېرىكۋاي ئاۋۇلىسى كۆچتى دېسە، شۇنىڭ مال چارۋىسى كۆۋرۈكتىن ئۆتكۈچە بىر ئاي ۋاقىت ئۆتىدۇ، بىر ئاي. ئەمدى ئۇنى نېمىشقا بىر ئاي شۇنداق ۋاقىت ئۆتۈپ كەتتى دېسە، مالنى، مال جىق، ئەندىن كېيىن ئۇنى قورا-قورا قويلار، ئاتلار ئۆرە-ئۆرە، كالىلار پادا-پادا ئايرىم بولىدىكەن. ئەنە ئۇلار ئۇ يەردە قونۇپ، بۇ يەردە قونۇپ، بۇ يەردە قونۇپ، بۇ يەردە قونۇپ، كېيىن كۆۋرۈككە بارغۇچە بىر قانچە ۋاقىت ئۆتىدىكەن. ئەندىن كېيىن ئۇلارنى ھەممىسى دۈكۈرتۈپ بىر ھايدايدىغان گەپ ئەمەسكەن. ئايرىم-ئايرىم بىر-بىرىگە قوشۇلۇپ كەتسە، كېيىن ئۇلارغا ئىش چىقىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بىر كۈندە يا بىر قورا مال، يا بولمىسا بىر ئۆرە جىلقا، يا بولمىسا بىر پادا، ئۈچى، تۆتى ئاران ئۆتىدىكەن. شۇنداق قىلىپ، ئېرىكۋاي ئاۋۇلىسى بىر ئاي ئۇ ياققا ئۆتىدىكەن، بىر ئاي بۇ ياققا ئۆتىدىكەن. شۇنىڭ ئۈچۈن ئورتا چارۋىچىلار، كەمبەغەل چارۋىچىلار، ئېرىكۋاي ئاۋۇلىسى بۇ مىدىرلىماستىن ئاۋۋال كۆچۈۋالىدىكەن. يايلاۋدىن قايتقاندىن ئۇلارنىڭ ئالدىدا كۆچۈۋالىدىكەن، بولمىسا بىر ئاي ساقلايدىكەن. مانداق بايلىق بار يەر. توققۇزتارادا دېھقانچىلىقمۇ شۇنچىلىك ئوخشايدىغان، ئەندىن كېيىن مول كەڭچىلىك يەر. توققۇزتارادا ئاددىي بىر نېمە دەپ بېرەي مەن سىلەرگە. توققۇزتارادا سازلىقتا قومۇش ناھايىتى جىق بولدى. ناھايىتى يوغان قومۇشلار. توققۇزتارا خەلقى قومۇشنى قىش كۈنى مۇز ۋاقتى ئورۇپ چىقىۋالىدۇ. بورا توقۇپ، بىر بورىنى بازارغا ئاپارسا، بىر كۈنلۈك راسخوت تاپىدۇ. مەن مۇنداق سۆزلەپ بېرەي. مەن ئوقۇشنى تۈگەتكەن يىلى مېنىڭ بىلەن بىللە ئوقۇغان بالىلار ھەممىسى گىمنازىيەگە كەتتى. ئۇ ۋاقىت يەتتىنچى سىنىپ ئوقۇتتى، يەتتىنچى سىنىپتىن كېيىن غۇلجا گىمنازىيەسىگە ئوقۇشقا كېتەتتى. مەن ئۇ يىلى ئوقۇشقا بارماي قالدىم. مېنىڭ بارماي قالغىنىمدا مېنى دادام ئۆزى ئاخۇن بولغاچقا، قارىلىققا بېرىش ئۈچۈن مېنى ئەۋەتمەي قويدى. ئەمدى ئۇ قارىلىققا توققۇزتارا بىلەن چىڭپاڭزا ئارىلىق 4 كۈنلۈك يول. چىڭپاڭزىدا بىزنىڭ چوڭ دادىمىز بار، ئۇنىڭ مېنىڭ بىلەن تەڭ بالىسى بار ئىدى، مەرۇپ دەپ. دادام بىر بارغاندا شۇ چوڭ دادىمىز بىلەن سۆزلىشىپ، ئۇنىڭ بالىسى مەرۇپ ئىككىمىزنى شۇ قورغاس بازاردا بىر ئاقمۇل قارى دېگەنگە بېرىدىغان بولۇپ، قارىلىققا كەپتۇ. شۇنىڭ بىلەن مېنى ئوقۇشقا ئەۋەتمەستىن شۇ ياققا ئەۋەتىدىغان بولدى. ئەمدى مەن ئۆزۈم بولمىسا گىمنازىيە ئوقۇشقا شۇنداق قىزىقاتتىم. مەن نارازىلىق قىلىپ باقتىم، ئۇنىڭغا بوي بەرمىدى. ئاپىمىزمۇ نارازىلىق قىلدى. ئەمدى دادا دېگەن دادا-دە. شۇنىڭ بىلەن ئۇ يىلى كېيىن ئۇ چوڭ دادىمىزدىن خەت كەلدى. بۇ يىل ئاقمۇل قارى بارالمايدىكەن. قولدىكىنى تۈگەتسەك، كېيىنكى يىل ئورۇن چىقىرىپ ئالىمىز دېدى. بۇ يىل بالا ئەۋەتمەڭلار دېدى. مەن بىكار بولۇپ قالدىم. مەن بىكار بولۇپ قېلىپ، ئاندىن كېيىن ئەمدى نېمە ئىش قىلىمەن؟ ئىچىم پۇشۇپ، قىلىدىغان ئىش يوق. بورا توقۇشنى قولۇم قوشنىلاردىن، ئاغىنىلەردىن ئۆپچۈرمىسە ئەمەس بورا توقۇشنى ئۆگىنىۋالغانمەن. شۇ يىلى بىزنىڭ مال چارۋىمىز جىقتى، قورارىمىز كەڭ، ئوچۇق قورادى، ئۇنىڭ بىر يېقىنى لاپاس قىلىپ ياپقان. ئەمدى قىشتا ئىسسىق بولسۇن دەپ 50 ۋاق قومۇچ ئېلىپ دادام شۇ لاپاسنىڭ چۆرىسىنى توراپتىكەن. مەن بىر كۈنى دادامغا، دادا، شۇ قومۇچنى مەن بورا توقۇۋالسام قانداق؟ زېرىكتىم مەن، دەپ شۇنداق دېدىمدە، ئىختىيارىڭ دېدى. شۇ 50 ۋاق قومۇچنى مەن 350 بورىنى توقۇۋەتتىم. كۈنىگە چىقسام 10 بورا توقاتتىم. شۇنى غۇلجىغا ئاكام 100 بورا، 100 بورا بىر ھارۋا بولىدۇ. شۇندىن 350 بورىنى غۇلجىغا ئەكىرىپ سېتىپ خېلى تىيىن قىلغان. توقسارا مانداق ياخشى يەر. ئىقتىساد جەھەتتە مانداق كېلىشكەن يەر. ھازىرمۇ مۇشۇ كۈندىمۇ بەزىلەر ئىشلىتىدىغانغا بورا توقۇيدىكەن. قەمبىغانلار ئەگەر يېتىشمىسە، سازغا چۈشۈپ، ئاشۇ قومۇش بار يەردە گەمە كولاپ، قىشىچە بورا توقۇپ، ئاپىرىپ سېتىپ، راسخوت قىلىپ چىقىرىۋالىدۇ. ئۇ يەنە باشقا ئىش ئەمەس. ئاشۇ ئىشمۇ جان باقىدىغان بولىدىغان. بۇ بىزنىڭ ۋەتەن ئاشلىقتا، موللۇقتا ئىنتايىن زور مۇنبەتلىك يەرلەر. ماشائاللا. ئاكا. ئاندىن كېيىن قاراڭ، ئاندىن مۇنۇ شۇ نېمىنىڭكى، مارات دېگەن بىر بالا، مۇشۇ قازاقىستاننىڭ، ئۆزبەك نېمە، بېيجىڭدا ئەلچى بولۇپ تۇردى. شۇ بېيجىڭ ئەلچى بولۇپ تۇرۇپ، بۇيەرگە كەلگەندە بىر ماقالە يازدى. ماقالىدا خىتايلارنىڭ يېرىدە ئىت باغلىسا تۇرمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ ۋەتىنىگە ئۇلار ئېمراق دەپ ئېيتقان. بىزنىڭ ۋەتەن شۇنداق بايلىق جىق ۋەتەندى. گېزىتلەرگە يازىدىغۇ. ئۇ دەۋلەت، چەت دەۋلەتتە گېزىتلەرگە يېزىۋاتىدۇ. جۇڭگونى شىنجاڭ بېقىۋاتىدۇ دەپ. شىنجاڭ بىزنىڭ ۋەتىنىمىز، ئۇيغۇرىستان. شەرقىستان. شەرقىي تۈركىستان. بىزنىڭ ۋەتەن، ئۇ ۋەتەننى مانا بىز ئەمدى ئامال يوق. ئەمدى بىر كۈن بولسا بىر كۈنى ئاللا تەقدىر قىلار، قازاقلارمۇ ۋەتەنگە ئىگە بولۇپ قالدى. ئىنشاللا، ئاكا. بىزمۇ ئىگە بولۇپ قالامىز دەپ. ئىنشاللا. ئاكا، سىزىڭ دۇنيادىكى ئۇيغۇر جامائىتىڭە، ئۇيغۇر تەشكىلاتلىرىغا، شۇ ئۇيغۇر قېرىنداشلىرىڭىزغا نېمە ئارزۇ ئارمان، دىلەكلىرىڭىز بار؟ مەن ئۆزۈم بۇنىڭدىن بىر قانچە يىل ئىلگىرى ۋەتەننى ئازاد قىلىش تەشكىلاتىغا ئەزا بولۇپ كىرگەنمەن. ۋەتەننى ئازاد قىلىش تەشكىلاتىنىڭ ئەزاسى بولۇپ، ئۆزۈم مۇشۇ مەھەلدە گۇرۇپپىسىنى قۇرۇپ، ئاشۇ ۋەتەننى ئازاد قىلىش تەشكىلاتىنىڭ مېنىڭ 25 ئەزايىم باردى. ئەمدى كېيىنكى كۈندە ئۇ ھاشىر ۋايىت دېگەن كىشى باشلىقتى. ھاشىر ۋايىت دېگەن كىشى ۋاپات بولغاندىن كېيىن، ئۇ تەشكىلات ئومۇمىي تەشكىلاتقا ئايلىنىپ كەتتى ھازىر. ھازىر مۇنى قەھرىمان باشقۇرۇۋاتىدۇ. ئەمدى ئىلاجى بولسا ئاللا بىر ئامەت كەلسە، بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنىدە ياشاش، بالىچاقىمىزغا شۇ ۋەتەن، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنى بالىچاقىمىزنى ئورۇنلاشسا، بىز كۆرمىسەك، بالىلار كۆرسە دېگەن ئارمانىم بار. ئاللا رازى بولسۇن. بالىلار كۆرسە. تەشەككۈر ئېدەرىم. چوق رەھمەت، ئاكا. ئاڭاشقا مەن مانداق بىر گەپنى دېدىم. بۇيرۇن. ئاۋۇ بىزنىڭكى لىمىتئېلىپ دېگەن بىر داڭلىق يازغۇچىمىز بار، ئاقسۇدا خىتايلار چېپىپ ئۆلتۈرگەن. شۇنىڭ بىر شېئىرى باركەن. ئاللادىن تىلەكلەر تىلەيمىز، ئارزۇ تىلەكلەر تىلەيمىز. ۋەتەنگە قارشى تۇرغان بىلەكلەرنى چۈشۈرمەيمىز دېگەن. ئەمدى ئاللادىن ۋەتەن ھەققىدە تىلەكلەر تىلەيمىز. تۈرۈلگەن بىلەكلەرنى بىز چۈشۈرمەيمىز. ئەگەر بىز يېتىشمىسەك، نەۋرىلىرىمىز تىلەك تىلەپ بىلەكلىرىنى تۈرىدۇ، چەۋرىلىرىمىز بىلىكى تۈرۈۋلۈك بويىچە دۇنياغا كېلىدۇ دېگەن نەرسىنى قوشۇپ قويدۇم. İnşallah, inşallah. Efendim, çok saygıdeğer Uygur TV izleyicileri, aslında benim sorumda sıkıntı var, onu anladım. Gerçekten hem Raif Azimcan hacım 91 sene, 92. senesini yaşıyor ve ben hayatınızı anlatır mısınız dedim. Tabii ki hayat, 91 senelik bir hayat, 92 senelik bir hayatın birkaç dakikada anlatılması tabii ki mümkün değil. Elbette ki bunun dışında gerçekten Doğu Türkistan meselesini, Doğu Şarkı Türkistan meselesini burada 3-5 dakikada hem de o savaşları görmüş, o dönemde gençlik, çocukluk yaşamış, o dönemde savaşmış bir insanın tarihi anlatması, kendi hayatını anlatması tabii ki kısa bir zamana sığmayacak. Onun için biz tabii ki böyle şeyleri hem Raif Azimcan akamız veya diğer büyüklerimizin dilinden dinleyeceğiz ki en azından geçmişimizden ders alıp geleceğimize inşallah hazırlıklı olabilelim diye. Ben burada bir şeyi daha öğrendim. Gerçekten bu Orta Asya coğrafyasını dolaşırken, kim söylemiş net olarak aklıma gelmiyor, bilmiyorum da. Gerçekten Türk'ün Türk'ten başka dostu olmadığını görüyorsunuz. Kırgızistan'da olsun, Kazakistan'da olsun, Özbekistan'da olsun, Tacikistan'da olsun, Azerbaycan'da olsun, Türkiye'de olsun, görüyorsunuz ki gerçekten Türk dünyasının ortak bir kaderi var ve Türk dünyasının bu ortak kaderini ortadan kaldırmaya çalışan bir yığın insan ve bir sürü insan ve binlerce planları var. Biz şunu öğreniyoruz. Gerçekten bu tarihten anladığımızda bu coğrafyaya bu zulümlerin yapılmasının sebebi bir, Türk dili, iki, İslam dini. Ve Türk dilinin ve İslam dininin düşmanlığını yapan bu dünyaya karşı tabii ki biz, İslam dini barış dini. İslam dini insanlığı kucaklayan bir din. İnsan dini, İslam dini şiddeti reddeden, bir insanın hayatını kurtarmanın 1000 insanın, binlerce bütün insanlığın kurtarılması gibi bir insanın da bütün insanlığı öldürmesi gibi bir olay olduğunu bir deyimle söylüyor. Onun için insanı yaşatan ve kendisi yaşayan ve insanlığı da yaşatan daha nice programlarda sizlerle beraber olmak istiyoruz. Rabbim inşallah tekrar kavuşmayı nasip eylesin. Kendinize iyi bakın. Allah'a emanet olun. Hoşça kalın.